Bonjour, bonsoir à toutes et à toutes, à tous et à toutes. Salam alaikum, الزفلاون رانا جينا لاشين دي زيد ديفير 2017 نديكم فيديو جديدة على ان غاتو الجيريان اللي هو القريوش. دونك فوزالي اسيستي اون اكسكلوزيفيتي في لاشين تاعنا لا ريسيت تاع القريوش رشات يهبل رسات هايلة. Bien. Voilà, nous allons commencer donc par les ingrédients. هذا القريوش ماشي كيما القريوش هذاك اللي يجي comme une pâte feuilletée. لا لا. هذا c'est une pâte plutôt biscuitée. هذا القريوش réel parce que الاخر تسمى سي لا روسيت تاع مقرقشات مقرقشات اللي يديروها sous forme de قريوش. مي القريوش تاع الصح هذا هو réalité. Voilà. Alors on a les ingrédients, 1 kg de farine. On a 320 g de margarine. قاعد 300 انا نزيد هذيك لي 20 غرام c'est ce qui fait la différence باش يجي biscuité croustillant. Voilà. Nous avons une cuillère à soupe de sucre bien pleine. Nous avons une cuillère de vinaigre à soupe. عندنا 2 cuillères تاع المزهر. وعندنا du zeste de citron. اللي ما عندهاش le zeste دير l'extrait citron. Un paquet de levure. De la vanille. De la vanille en poudre. Et un peu de safran que nous ajouterons ici dans le verre d'eau. Voilà. Et puis, bien sûr, comme pour toutes les recettes, une pincée de sel. Voilà. Donc on va commencer. نبداو تسمى الفرينة هذيك نفرغوها في الغربال نجوزوها دايما في الغربال 1 كيلو. Voilà. راح نغربلوها كي نغربلوها بلا لوفور. Un paquet de levure. Voilà. Comme la vanille ici elle est en poudre, نزيدوها ثاني نغربلوها مع لا فارين. هاي قيس مغرفة صغيرة. فوالا تاع لا فاني. فوالا. الزبدة هذه سي دو لا مارغارين غو بور ندوبوها نديروها في الميكرووند تذوب. دونك نغربلو ان اتوندون نغربلو الفرينة. غربلنا الفرينة نخلطوها باش تتخلط كاع لا لوفور مع لا فارين. ومن بعد نديرو ان بوي او ميليو هكذا في الوسط نديرو هكذا الفونتين هكذا. نسيت 2 حبات بيض. فوالا 2 حبات بيض ندوبها نزيدو le 1 quart de cette boîte. Voilà, 2 œufs. Je vais les verser là au milieu. Voilà. زيد une cuillerée bien pleine de sucre.
Voilà. مغرف خل ويا سوب. Voilà. الخل. نزيد جوزاز دو سيترون وليك انا نسكرفس القارص ونديرو في لي بتي فلاكون كيما هكذا. فوالا قيس غرفة صغيرة ونص تاع زاز سيترون. ça sent bon. فوالا نزيد زوج مغارف ما زهر. وحدة زوج ونزيد une pincée de sel. Voilà. Donc je prends un petit batteur comme ça, manuel, et je commence à نخلط. Au fur et à mesure نزيد ديك لا مارغرين دايبة. نزيد هذاك فوالا هكذاك نزيد شوية فيها. mélange bien. En attendant نوجد الماء تاعي. هذا الكاس جوست مع لو تري هذاك نحبس c'est-à-dire finalement deux doigts. Voilà, خلي deux doigts. Voilà. فوالا ندير شويه زعفران في الماء باش يجيني ليجيرمون دوري. زيدي ديك الزبده voilà. Et je vais ajouter petit à petit l'eau. Voilà. Donc, celui-là, je vais tout mélanger. Voilà. Je ramasse le tout. Ça fait des ingrédients pour juste. La pâte dîner pas trop dure, pas trop molle, dîner juste ce qu'il faut, la consistance qu'il faut. هكذاك درك نلم كلش. Voilà,
القرص تحت زيت citron, le mélange. Citron, mazar et vanille, ça donne ça. Voilà. هي en réalité ماشي نعجنها، ما نعجنهاش، نلمها برك باش تكون homogène. هكذا. باش ندير دوك نقطعها اون 3 بارتي هكذا. دي بول. 3 بول هكذا هكذا. اي بوي شاك بول نخدمها هكذا باش تجي رطبة. هكذا. بعد نغطيهم بالبابي سيلوفان ونخليهم يريحوا 1 heure 2 heures 3 heures على حسب لا ديسپونيبيليتي تاع العبد. Si je suis disponible dans 1 heure, je peux commencer à travailler mes brioches. Sinon, si j'ai autre chose à faire, je peux attendre 2 heures, 3 heures. L'essentiel, il faut le couvrir. Le papier cellophane, باش ما تيبش la pâte من الفوق. Voilà, en même temps, يرتاح la pâte تنحط تورق facilement parce que comme تشوفوا راهي طرية ما راهيش dure وما راهيش trop molle. راهي juste qu'il faut. تجي سهلة. هذوك لي زانغريديون على حسب ما كانش زايد ما كانش نقص. تسمى بالتجربة لي j'ai délimité les ingrédients, la quantité. هكذا نديرو السيلوفان نخليوها تريح ومن بعد نولو لها. شاك بول نلفها هكذا نلمها بالبابي سيلوفان ونخليها. واو هكذا. فوالا هذه باش ما تنشفليش لاباط. فوالا نخليها تريح ومن بعد نولو باش نورقوها ونخلبشوها نقلوها ونعسلوها. هذه لا دوزيام ايتاب تاع الكريوش. Voilà, maintenant on va fariner le plan de travail comme ça, un petit peu. ناخذوا la pâte, ريحت. On va la travailler un petit peu. Voilà, elle est molle, elle n'est pas dure, elle est facile à travailler. Voilà.
Mamie. Oui. Voilà, نورقوها سيسوها هكذا نورقوها تتورق facilement. Voilà. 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 Regardez-vous. assez fin يعني باش ما يجيناش خشين باسكو هذا فيه لا لوفور ينتفخ من بعد. فوالا فوالا هيا قطعة. On va faire toutes les bordures à dos, les imperfections. Hop. Voilà. Voilà. Et voilà. On va faire trois bandes. Voilà. 3 bandes. Ensuite, on va voir combien de pièces. 3 pièces. بالميزان ندير كان اللي يديروا كارطونه، كان اللي يديروا المول هذاك تاع الكريوش. انا ندير بالميز. J'ai toujours travaillé comme ça à l'œil. On va voir. Pas tout à fait, mais à peu près la même taille. On bête, voilà. Les lanières, on passe, on fait des lanières assez fines, pas trop grosses, mais autant de fois que nécessaire, selon la largeur. Voilà. Il faut bien appuyer sur la roulette. Voilà. Entre temps زيت راه يغلى ماشي يغلى وي راه يسخن الزيت راه يسخن باش غير نكمل مامي فوالا فوالا نديرهم كاع في خطرة باش ابخي نديرهم كاع في مقلة وحدة. Je n'ai pas de nombre hein, en fonction de la largeur de mon rectangle ou de mon carré. Voilà. Voilà. Donc شوف entre temps درنا الزيت اللي سخن. Ah oui. Donc je vais mettre un petit bout de pâte.
ان بتي بوت بات كي يطلع تما الزيت راهي سخونه نقدر نرمي الكريوش تاعي. درك نولي الكريوش تاعي باش نخربشو، ندير لي فورم. هذوك لي لانيير كاع نحلهم. هاي وحده ماما راهي من التحت، درك لا باس دوسو من التحت dessus. Je peux prendre par deux ou par une lanière. Hein. Je varie, je varie. On va dire hack et je fais se rencontrer les deux bouts. Voilà. نقدر ندير ثاني une tresse ندير هكذا، ندخل ونخرج ندخل نخرج ندخل ونخرج هكذا. C'est au-dessus, au-dessous. Je peux faire une tresse. Avec la tresse. En bas, je peux aussi dire un cœur. Je passe donc au-dessus, en dessous, au-dessus, en dessous. Qu'il حق à la fin, et je fais tout le tout, je le fais passer en bas. Ça me fait une sorte de cœur. Voilà. Une rosace. Voilà. Il y a plusieurs façons de faire. Je peux aussi faire rejoindre les deux bouts. Et les croiser. Ça me fait voilà, mais en général, les gens aiment bien les cœurs et les tresses. هذو راني كبرتهم شوية. كبرتهم. C'est pour ça je préfère نديرهم كيما هكذا. Mais là دركي عاد je trouve qu'elles sont grandes. نقص شوية. Je peux toujours me rattraper. Parce que les tresses ما يجوش يجوا trop longues. كيما هكذا pour une tresse c'est bon. Voilà. Je peux prendre deux par deux. هكذا. هايدو. أنا كبرتهم بزاف. مي كاين اللي يخدموه بالمول باش يجو كاع كيف كيف. كي دير للعرس ولا الحاجة يفو أنا نرفد زوج بزوج. زوج بزوج. زوج بزوج وندير ماتخيس. هذه كبيرة بزاف ما نديرهاش تخس. Je peux aussi ندير هكذا. هكذا نلويها. تخرج شابة. هذه نديرها pointe vers la pointe. شوف درك إلا سخنت الزيت تاعي هاي طلعت هذيك لاطاط نورمالمون راهي سخونة نقدر نرمي الكروش تاعي. يلزم يسخن الزيت باسكو لو كان ما تسخنش الزيت تشرب الكروشات تشرب الزيت.
دابا هاد الزيت خليت فيها ديجا بزاف، خاطرش راني درت اليوم انا اليوم درت بزاف قريوش بغون كونتيتي، تما الزيت راه يدير لاموس على خاطرش خليت فيه بزاف. ماشي زيت جديده يعني، خليت فيه ديجا الصباح كي درت وصا راه يدير لاموس. خلوهم يطيبوا. فوالا القروش تاعنا راه براتيكمون طاب. وسورفيي جوست لا كولور يكون دوغي هكذا، دوغي يكفي هكذا راه طايب. je n'ai pas besoin d'aller plus loin. ها نحيه. فوالا ها فوالا فوالا هاهو هاهي وهايديك لا ديرنيير. فوالا هذا سي لا بروميير بوالي اللي هي المقله الاولى. ومن بعد خليه يبرد، نسخن شويه عسل نعسلو ونديرلو الجدران، ومن بعد نوريكم مرافع في صحن التقديم كيفاش يجي. فوالا هاو الكريوش تاعنا بعد ما طاب. شوفوا هايل، جربوا العروسات تاعنا سي بسكوي ماشي كيما هذوك مقرمش، هايل. فوالا كملنا. هنايا هذا بارد. صافي واش نديرو راني حطيت هنايا العسيله تاعي. العسيله ماشي ما نطيبش انا الماء والسكر يتو، العسيله وندير لها شويه ما زهر هكذا. فوالا كي تسخن نبدا نعسل. واحد فيهم لازم يكون سخون، سوا العسيله سوا القريوش. انا القريوش تاعي راه بارد، الوغ دوك نسخن شويه العسيله نخلطها هكذا باش تخلط هذيك كيما زهر. فوالا هذيك العسيله تاعنا راهي سخونه. فوالا غير بلا قلع عليه هكا. فوالا نبدا نحي فيها. فوالا نزيدو الكونتيتي تاعنا كاع. نخلوها تشرب شويه، نزيدو نحطو هكذا. اون اتوندون هادو يشربوا. هنايا شربوا عسيله، هنايا عندنا الجلجلان.
نديرو لهم جنجنان. فوالا هكذا. فوالا هنايا نزيد دونك هاوليك لو ريزولتا فينال الكريوش الجيريان، لو فامو كريوش دوري كروكون. شوفوا اكسكي الله يبارك ما شاء الله. راك تشوفوا لاشين دي زيد ديفير 2017 جابت لكم لا روسيت تاع الكريوش انتروفابل انتروفابل. راح تلقاو دي فيديو تاع الكريوش في اليوتيوب، بصح الدوزاج تاع لي زانغريديون منا يفي كو هذا الي ديفيرون الي ميور سي لو ميور. هذا الكريوش الي دوموندي دو بارتو اون الجيري، بارتو اون الجيري موتو عليه، عاجب يحبوا هاد لا روسيت هادية، واللي سياوها كاع ينجحوا فيها. دونك تمد ان كريوش اكسكي خارق للعاده، ماشي كيما الكريوش الاخرين تلقاهم في لي زوطر روسيت تاع لي زوطر شان يوتيوب تاع كويزين. دونك سيوه ما تندموش، فريمون اكسكي هذا الكريوش يتقدم في الاعياد، في لي فيت دو مارياج اكسيتيرا. دونك هاوليك فريمون راكم تشوفوا في الطبق النهائي ديفيرونت فورم دوري كروكون اكسيتيرا. دونك الله يبارك ما شاء الله. دونك لا شين دي زيد ديفير 2017 فوز بريزونتي لا فيديو تاع لا روسيت نتاع الكريوش الجيريان ليكسكي. دونك اون فو دي الى عجبتكم لا فيديو كليكي سور جيم، laissez des commentaires, partagez la vidéo au maximum sur les réseaux sociaux, surtout dans les différents groupes de cuisine, et abonnez-vous à notre chaîne. Abonnez-vous à notre chaîne DZ Diver 2017 باش تجيكم كاع les prochaines nouvelles vidéos تاع لا chaîne تاعنا. cliquez sur la cloche باش ترسلوا تانيك les nouvelles notifications تاع notre chaîne. on vous dit شهية طيبة ما شاء الله. الله يبارك. à une prochaine vidéo. ciao.